استاد سڀاڻي اسڪول مان نه ايندوسانء. اسڪول ڇو نه ايندين؟ او پاڙي وارن جي شادي آ. اڙي پاڙي وارن جي شادي آ اسڪول تون نه ايندين؟ ابي چيو آ ٻه ٽي ڄڻا گڏجي ڪري پاڙي وارن جي ڀت کي ٻرو ڏيڻو آ. ڪنهن ڏي ٿو ميسيج ڪرين؟ مان ڪهڙي ميسيج ڪندم ائين ويٺو هوم واندو ويٺو هوم دل چيو ته. مون کي ڏسي موبائل بند ڪري ڇڏي ڪنهن جو نمبر هيو ڇا هو ڪنهن کي پيو ميسيج ڪرين؟ مان ڪنهن کي ڪندم سدوري مان ڪنهن کي ڪندم مان ائين ويٺو هان پنهنجي ليکي ڀلا تون ڪچن ۾ ٿانو ڌوئين پئي آلو ترين پئي نه. ها تريان پئي تنهنجي لاء ته ڏوگهي. اهو ڇا ٿي ڳالهائين آهستي ڳالهاء تميز سکو ڏوگهه. سودو وٺي آيو آهيان گهر جو وري پڇين ٿو مان کئون. هاڻي بس ڀلا هاڻي موڊ صحيح ڪر ڀلا مان توکي ڇا. ڇا موڊ موبائل ڇو بند ڪري ڇڏي. اڙي موبائل ته بند هجي تون اچي ويٺي آهين مان دل چيو ته ٻه منٽ توسان ڪچهري ڪيان. بس مون سان ٻه منٽ ڳالهائيندين باقي ڪلاڪ پيڪيج ٻين سان ڳالهائيندين. ته ڪنهن سان مان ڪلاڪ ڳالهايان ٿو دماغ خراب ٿي ڇا ڪنهن سان ڳالهائيندو آهيان. مار پوي ڄاڙي نه هڻ سڄو پاڙو ٿو کلائين خلق ٿو کلائين. نه تنهنجو جو آواز ڀلو آ خلق نٿي ٻڌي منهنجو ٻڌندي. ماء پيء جن جي عزت رکي چپ ڪري ويهي هن. تو سوا زندگي ڄڻ اڌوري آ، چئي مٺا تو ڇو هيڏي دوري آ. آج مين بابوسر ٽاپ پي آيا هون اور ميري ساٿ پاڪستان ڪي فورسز ڪي جوان ساٿ هين پاڪستان فورسز پاڪ فورسز پاڪ فوج پاڪستان زنده باد. انڊي انڊي گرما گرم انڊي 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 گرما گرم انڊي گرما گرم انڊي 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 گرما گرم انڊي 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 گرما گرم انڊي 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 آ انڊي آ انڊي آ گرما گرم انڊي انڊي گرما گرم انڊي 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 انڊي۔ اصغر ڀائي ڇا آهي؟ هي بابا ڦودني جو جوس آ. مزو اٿس يا؟ هي بس جيئن ڍڪ هڻندين تان سوچيندو ڄڻ منهنجي معدي ۾ اندر فرج جو ڪمپريسر لڳي ويو آ. ٻڌايو قسم رزق جو پيو آ استاد. هي آهي معدي جي لاء. من ماتو سڙي ته من اهو پائجي. او معنيٰ دنيا جا سڀ ڪچرا هضم ڪري ڇڏيندو هي. هي معنيٰ سيمٽ لڳي ويو پيٽ کي. اصل ۾ توهان ٻڌايو. هي سائين ڦودني جو جوس مادي کي وي آء پي هو جو پاڻ اسلام آباد پنهنجا آڙو وارو املي وارو. ها املي وارو اهو جوس آ هي اهو آ ٻيو دبئي ۾ ايواڪاڊو. ها ايواڪاڊو اهو رس ڪٽيندو آ اندر جا پيٽ جا ايواڪاڊو. ڪهڙو ڪهڙو آ سر؟ ايواڪاڊو. ها ڇا ڪندو آ؟ رس ڪٽيندو آ پيٽ جا ڪٽيندو ڪٽيندو هليو ويندو آ. ها تو گائس مين ناران ۾ پهچ گيا هون يي هوٽل ڪا روم ديکي وي آئي پي فل ششڪا هر چيز زيرو ميٽر منا وي آئي پي هر چيز تو ابي مين ناران ۾ پهچا هون هوٽل ڪا نام ڪيا هي ايم I hotel جيسي ناران ۾ انٽر هوگي شروع ۾ يي هوٽل آئي گا اور الٽي هاٿ پي يي ديکو اور نظارا دکاتا هون الا تز يي ديکو ميري پيڇي. يي ديکو پاني ڪا آواز ديکو يي ديکو يي ديکو يي ديکو هاٿ اوپر ڪرو هاٿ اوپر ڪرو هلا آئو انجوائي ڪرو لو يو. بجا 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 يي بي سنڌ سي آيا هي سائين ڪهان سي آيا استاد استاد ڪنڊري سان. ڪنڊري سي آيا هي ادھر بلا بلا تو نهين نڪلي گي نه بلا ائين نه ته هم انجواء ڪرڻ آيا آهيون بلا نڪري ائين رڳو ٽرڪ ڊوڙ هجي ڀڄ ڀڄا هجي ڪجهه ڪونهي سر هتي يي جو ڪروڙ پتي ارب پتي ان ڪو بولو آئو ادھر اپني بچي گهمائو زندگي ڪا مزا لو پيسا ڌپ ڪري ويندو ڌپ ڪري ويندو ڌپ ڪري ويندو پيسا ڀڄا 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 ائين نڪري. استاد جيسي بلا نڪلتي هي ميري سي ايسي نڪلو گهرون سي گهومني آئو لو يو. Hello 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 hello. कहाँ से बोल रहे हो? वही पुराना सिस्टम मुंह से। अभी साइंस ने इतनी तरक्की नहीं गई कहीं और से बोलूं। ਘਰ ਵਾਲੀਆਂ ਜੋ ਵੀ ਪੁੱਛਣ, ਉਹਨਾਂ ਦਾ ਹਮੇਸ਼ਾ ਸੱਚ ਜਵਾਬ ਦਿਓ, ਕਿਉਂਕਿ ਇਹ ਉਹੀ ਪੁੱਛਦੀਆਂ ਜੋ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਹਿਲਾਂ ਪਤਾ ਹੁੰਦਾ ਹੈ। हम लड़कियों की सबसे बड़ी प्रॉब्लम, जब बहू बनती है तब सास अच्छी नहीं मिलती, जब सास बनती है तब बहू अच्छी नहीं मिलती, जब देवरानी बनती है तब जेठानी अच्छी नहीं मिलती, जब जेठानी बनती है तब देवरानी अच्छी नहीं मिलती, जब भाभी बनती है तब ननंद अच्छी नहीं मिलती, जब ननंद बनती है तो भाभी अच्छी नहीं मिलती, अंत में सभी अच्छा मिल भी जाए तो काम वाली बाई अच्छी नहीं मिलती। अब बचा आखिर में बेचारा पति, वो तो कसम से आज तक किसी को अच्छा मिला ही नहीं। अॼु वरी कंहिं लाइ कयासीं ॻाल्हि थई, अॼु वरी।